غفار بھائی، پہلے توں اے ݙس، توں میکوں اڄ تک چوکھے پیسے ݙتے نی۔ میں اڄ تک اینجھا بے غیرتی والا کم کیتا نی۔ میݙے نظریں اچ او یوٹیوبر دلال ہے جیڑھا پیسے گھن کے کہیں دا کم کرے۔ یوٹیوب دی فیلڈ میں اڳے ہی آہدی ہاں، ہݨ ہی آہدی پئی ہاں، اڄ ہے کل کینی۔ ہک ایویں سمجھو پرائیویٹ نوکری ہے ساݙی، جیڑھی کہیں ٹائم ہی ختم تھی سڳدی ہے۔ ایں فیلڈ اچ مین چیز ہے انسان دا اخلاق، اخلاق رہ ونڄݨے۔ باقی کہیں کولوں اساں 1000 گھنوں، 5000 گھنوں، اساں کے تک کھوسوں؟ انسان دیاں ضرورتاں ہن، انسان اونویں تہاکوں پتہ ہے لالچی ہے، ہک لالچ دا۔ باقی الحمدللہ محنت کریندی ودی ہاں، جیڑھے میݙے اچھے انسان میݙے نال رابطہ کریندن، اچھے ہوندن، میکوں انہیں دے لہجے کنے، انہیں دے انداز کنے پتہ لڳدے بھئی باشعور بندہ ہے یا باشعور عورت ہے، میں انہیں دی سپورٹ کرینی اور انشاءاللہ کریندی رہساں۔ نہ کمینے دے نال پہلے ہم، نہ کمینے دے نال اٹھساں ٻہساں، نہ کمینے دی سپورٹ کریساں۔ سمجھ تے ڳئے ہوسو۔ بالکل۔ انہیں دے بارے اچ ایہو کجھ آکھساں، کافی سارے یوٹیوبر، اساں ناں کہیں دا نہیں گھندے، باقی میں وی سݨدی ہاں بھئی فلانے دو ڳئے ہیں، اوں آکھے ساکوں اتنا پیسے ݙیو یا فلانے نال رابطہ کیتے سے اتنا پیسے۔ او پیسے گھندے ہوون یا نہ گھندے ہوون تے رب بہتر ڄاݨدے، کیونکہ او بے نیاز ہے، اوکوں مین پتہ ہے دلیں دے راز دا۔ باقی جیڑھا وی یوٹیوبر سارے کوں میں ایہو کجھ آکھساں بھئی اے کم بے غیرتی والا ہوندے، کوئی نہ کرو، کیونکہ پیسہ آوݨی ونڄݨی شے، ہتھیں دا میل ہے، اڄ ہے کل کائنی۔ کہیں کنوں 10,000 گھنسو، پنج گھنسو، او تہاݙے کنے لحظے، گھنٹے یا ݙینہوار اچ ختم تھی ویسی، لیکن تساں اڳلے دی نظر اچ گر ویسو۔ اڳلے دی نظر اچ، اللہ پاک دی نظر اچ اور اللہ پاک دے بݨائے ہوئے انسانیں دی نظر اچ اپݨی عزت تے مقام بݨاؤ، کیونکہ عزت تے مقام رہ ونڄݨے، پیسہ نہیں رہ ونڄݨا۔ بادشاہیں تے ہی وقت آ ڳئے ہن۔ بالکل۔ اگر پیسہ راہوے ہا تے بادشاہیں کنوں راہوے ہا۔ ڳالھ کٹیندی پیاں، میں ݙٹھا ونڄاں تے میں عورت ہاں، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، میݙیاں ذمہ داریاں وی ہک مرد دے مقابلے اچ زیادہ ہن۔ بالکل۔ لیکن میں ہک عورت تھی تے اے کم نہیں کیتا، تے تساں مرد اگر ایں فیلڈ اچ ہیوے تاں تساں اے کم نہ کرو، تہاکوں زیب ہی نہیں ݙیندا۔ جیڑھا اے کم کریسی میݙی نظر اچ ول او مرد ہی کینی۔ بالکل۔ لیکن بعض اوقات غفار بھائی کوئی اینجھے چچڑ لوگ وی آ ویندن جنہیں دی ہک دفعہ سپورٹ کرو، ݙوجھی دفعہ کرو۔ ہݨ اساݙا کم ہوندے مین کہیں دی گردن کولوں پکڑ تے اساں نہیں آکھ سڳدے بھئی فلانے دے چینل تے ونڄو۔ ساݙا کم ہوندے بھئی فلانا اچھا ورک کریندا پئے یا اچھی ویڈیو بݨیندا پئے، اوندی ہیلپ کرو۔ ہیلپ the مطلب اوندی ویڈیو ونڄ ݙیکھو، اوندے چینل کوں سبسکرائب کرو۔ میں تے اینجھے لوگ ہی ݙٹھم جیڑھے چچڑ آلی کار ڳچی اچ پئے کوئی لیندے، ہک ݙو دفعہ آہدے ہی نا، مطلب اے تے نہیں تساں پرلے دی ڳچی دا ڳہڑ بݨ ونڄو پچھے۔ اینجھے انسانیں کوں میں ایہو پیغام ݙیساں بھئی ابا ساݙے چینل دا پاسورڈ گھنو، تساں چلاؤ۔ ہاں۔ ساݙی خیر ہے، اساݙے اچ ہمت ہے، اساں ٻیا چینل ہی بݨا سڳدے ہیں۔ اساں ٻی کوئی محنت مزدوری وی کر سڳدے، تہاݙا بھت گھاٹا تھیوے، ساݙے سرائیکیں دا آکھݨ، ساݙی خیر ہے۔ مارکا ساݙے اڄ دیاں ڳالھیں اگر کہیں دی دل آزاری دا باعث بݨیاں ہوون تاں میں معذرت کرینی ہاں، میں کوشش کرینی ہاں کہ میں کہیں دی دل آزاری نہ کراں، لیکن بعض اوقات میݙی زبان ٻہوں سچی ہووݨ دے نال نال کڑوی وی ہے، کہیں دے تیر آلی کار ونڄ لڳدن، کہیں کوں پستول دی گولی آلی کار ونڄ لڳدن، تے جیکوں کاوڑ لڳی ہووے، اساں ایڈوانس معذرت کریندوں، جیکوں چنڳیاں لڳیاں ہوون او تلے کمنٹ اچ میݙی حوصلہ افزائی کر چھوڑیسن، کیونکہ میکوں آہدن جنوبی پنجاب دی شیرنی، تے انشاءاللہ شیرنی ہاں تے شیرنی رہساں اور ایویں مرساں اور ایویں دشمنیں کوں سڑیساں تے پاکستان زندہ باد۔ زندہ باد۔